السلام علیکم، انچو کہ شما منا زانت، منا شے مجید بلوچ، او مروچی من شما را وتی یوٹیوب چینل ءَ ویلکم کناں۔ او منی مروچی ویڈیو چو زاگل ایڈٹ ءِ لاسٹ ویڈیو جو کہ است انت، دلوش و مطلب مکس ایں، دلوش ایں، دگہ لتینا دلوش یک لائکی یوزرے۔ ہما یک مطلب ایڈٹ ویڈیو، فرینک ویڈیو، یک مینز ویڈیو ہے۔ مینز چی ہے؟ میں بیال کو دیکھے چیزے۔ صحیح ہے، گڑا بیا پلے کنے ویڈیو یا۔ گڑا کمپیوٹر جی ویڈیو پلے کن۔ مزاکیں، فنی ایں، استاد ایں، داد ایں، مختار وتی کیمرہ میمرہ چنگیں۔ ادا درو چوک کو چلانگا ایں، ماکا ایں۔ اور اے پپو ایں، من نزان کائیں، اے جینگو، یار۔ بیچارہ کاراں گنوک کتا۔ بیچارہ کاراں گنوک کتا۔ منی ڈائمنڈ، اے منی ڈائمنڈ ہے نا۔ اے ڈائمنڈ۔ خاموش بیٹھو تم۔ بیا ہے نا، شمے منی زانگ بھی۔ اب پرے جی بات تو۔ بچار۔ پورا ریک لے لی لوڈی ریک آئی را۔ اے کو برا کلیپ۔ اے کو میں او شپ 12 بجے کہ شپ 12 بجے روچی۔ کی پیدا۔ مرچی میں ساگ چیا گلے۔ وہ گوچی لگشتگیں منی نام گل باتے۔ منی دلا سوچے دوستیا پوش، اڑے رندا پشومان بئے او زلپانی بان، اڑے رندا پش۔ ہمیں تو نوں من مجبور کنے، ما دگہ نکاحی دور کیلو۔ ماتے من ایشی سرک دوست نہ بی۔ اے، چرتے پدا سرگا گندتے پر گری کڑولی سرگی۔ سروے جون کو چکیا۔ ترا اگے بجگے تو ساری پہ بچتی نے۔ درت کے شاگورا۔ ہر جاگہ چما شانک دے سبزی کی سبزی۔ سیٹھ اگر پٹاکی کشتا، حاجی، دوی کشتگی۔ مچانی گھر کاں بچار۔ مرچی ملکا بگدی کے گوشی اے سرگے واجہ کی۔ دکانی آں، یا پہ بندگاں۔ شروع آئی اس پستانی توکا چو کچکگا لے گواشاو۔ زری پڈئی بھی دعوی بھی تو پشی گری۔ تو سمجھا؟ ہاں۔ نہیں، تو سمجھا نہیں۔ اللہ سرکل، جانی نا سرکل، سرکل، اللہ نا سرکل، سرکل، ڈیبا ڈیمبا ڈیم ڈابا، ڈابا ڈیبی ڈابا ڈیمبا ڈیم ڈابا، ڈابا ڈیبی ڈابا ڈیمبا ڈیم ڈابا، ڈابا ڈیبی ڈابا ڈیمبا۔ Once more! ڈابا ڈیبی ڈابا ڈیمبا ڈیم ڈابا، ڈابا ڈیبی ڈابا ڈیمبا ڈیم ڈابا، ڈابا ڈیبی ڈابا ڈیمبا۔ اساطیر تیرے بنا بھی کیا جینا، تیرے بنا بھی کیا جینا۔ مردم ادا من ترا گوشی ہچ قدر نہیں نا ٹیلنٹ۔ کجا قدر ہیں؟ صحیح ہے، ہمشیں زاگل ایڈٹ ویڈیو شما چارے تو باز زبردست ویڈیو ہی ہے۔ ہمدا توری اے بٹا کہ او ہمے دومی ہمے کئے کرا، ہمے کئے دلوشی کرا، او دلوشی کرا باز زبردست ورانی تکتی دپے موشو کاکا۔ باز زبردستیں ویڈیو یت۔ او زاگل ایڈٹ ءَ سبسکرائب بکنت او منی چینل ءَ بھی سبسکرائب بکنت او لائک، شیئر، کمنٹس پلیز۔